سلام دعنا هبلنا تخطاتلتي أقسماويان مراخة بحفاش AMN نزي ساعات تتسنادو زيناتات إنه فلما غندي ندبتاتينا لعل كلتا ميتي سدتنياتات تقارو مناسي زلعال ناي فرد وسانة تبينوهم حوحات مدلاو كينات بعل جميرا كمزلا تفليتو وسانة ماخلاي كوميتي حوحات وسانة كيناتيو أين قبلون تواهيلو أب تنزانيا أب زتخايدة مرجع لعل حموش دميت سبات تقتلهم نايزيو من كالو تنزرزر كسعبيو سناي مكتتال أب سدت زركبو لعل كلتا ميت تقارو بزي حقاو نقد تدرتيرهم كبير وسانة فرجة توسينوهم كمزلو كاب سدتنياتات تقارو ناقسماويان مراخة وحفاش زبتخ حبريتا أملاخيتو أب سعود عربيا من تقا عسيري كميس مشت أزبها البيت ماسرتي بتعم بزحات بقبن تدرتيرهم زتتحازو إثيوبياوان زبزحو دما تقارو بخبيد فرد تفريدوهم كمزلو تفليتو أبت بيت ماسرتي بزحات إسرونياتات زركبون تخون لعل كلتا ميت زخونو مدفرد تفريدوهم كمزلو تقاليتو بمسارة نايت وصانة فردي بزح جيزي محرات بخمس عينة زي حقاو نقدي زتوافر سدتنياتات يقبر كوان تنبره أبزك أنيات نسلستا سدتنياتات اتوصانة موت كقبر بزتوسد سقمتي أبتوم كلتا ميتي فرد موت زتا محلال فلهم تقارو كيفتم سقات فتيرو بمهلاو أب ملا على متركبو تقارو هو تزمناسي سدتنياتات نمتراف دمتخم كتسمعون اللابو كبلو تاوعي تغريبهم حزب تግራይ ኣብ ልዕሊ ሕወሓት ናይ እምቢታ ውሳነታት ጀሚሩ ኣብ ትግራይ ኣብ መንጎ ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ሌተናል ጀነራል ታደሰ ወረደን መሪሕነት ሕወሓትን ዘሎ ምስሕሓብ ናብ ዝለዓለ ደረጃ ተሰጋጊሩ ኣብ ኣዝዩ ዘሻቀል ኩነታት ይርከብ ሕወሓት ብሓይሊ ክትቆጻጸሮ ትደልዮ ስልጣን መንግስትነተይ ናብ ቅድመ 2013 ዓ.ም ንምምላስ መነሰይ ናብ ግንባር ዝብል ናይ ኩናት ጎስጓስ ኣብ ዞባታት ማእከላይን ሰሜን ምዕራብን ብዕዙዝ ካድረታት ተዋፊራ መናሰይ ካብ ዝወዓሎ ናብ ማእከላት መሰልጠኒ ክኣቱ ትገብር እኳ እንተሃለወት ከይወዓለ ከይሓደረ መነሰይ ነተወሳነ ነፂጉ ይበታተነሎ እቲ ኣብ ትግራይ ዝጋደድ ዘሎ ምስሕሓብ ፖለቲካ መንግስት ፌደራል ነስልጣን ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዕድመ ፕሬዝዳንትነት ነተወሳኺ ሓደ ዓመት ክሳብ መጻኢ ዓመት ሚያዝያ 2019 ዓ.ም ድሕሪ ምንውሕዩ بوغن فيدرال منغست زتوسد بيناوي منوح عدم سلطان ጊዜያዊ ምምሕዳር بقدم بريتوريا زوت حق بيت مخر إثيوبيا يو أين غبلون زبل تقاومو بوغن حوحات كوانت تلعله اتوسانه نتግራይ ናይ ፖለቲካ መብተታን ምስአን ህዝባዊ ተቀባልነት ሕወሓት ከሳብ ዘስዓበ ውጪታ ውሳነ ምዃኑ ስርዓት አብይ በቀረባ ዝከታተለ ዘሎ ሓቂ እዩ ኣብ ጭቡጥ ነጥብታት እትወጥሪ ኣብ መንጎ ሕወሓትን ቤት ጽሕፈት ደጀንን ውሳነ ማእከላይ ኮሚቴንዶ ውሳነ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ጸብለልታ ኣለዎ ዝብል ወድዓዊ ሓቂ ዘጣለለ ሓበሬታ እዚ ዜና ድማ ኣብ መጀመርያ ወርሒ ሚያዝያ 2018 ዓ.ም ስልጣን ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከም ዝተናወሐ መውሳኑ ስዒቡ ጀነራል ታደሰ ካብ ትግራይ ንቕንቕ የላን ዝብል ውሳነ ምስ ወሰዱን ህዝቢ ትግራይ ሙሉ ብሙሉእ ጎስጓስ ኩናት ዝእውጅ ዘሎ ሕወሓት ኣይንቐበሎን ዝብል ጽኑዕ መርገጽ ሒዙ እምቢታ አንጻር ሕወሓት ከስምዕ ገይርዎ ኣሎ ጊዜያዊ መንግስቲ ንህዝቢ ዘገልግል እምበር ንሕወሓት የገልግልን ኣብ ልዕሊ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ደጀን ዝኾነ ናይ ሓይሊ ትንኮሳ ዝገብር ዕጡቕ ኣብ ህዝቢ ትግራይ ትንኮሳ ከም ዝፈጸመ እዩ ዝረአ ዝብል ቅዋም ብወገን ህዝቢ ከምኡውን ኣሓዱታቶም ክግለጽ ዘይደልዩ ኣባላት TDF-ን ይስምዕ ኣሎ ናይ ስልጣን ኣይትቀበል ጽዕንቶ ካብ ሕወሓት ንሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከም ዝበጽሑምን ኣብ ዝሃብዎ ኣንፈት መግለጺ ኣብሪሆም እዮም መራሕቲ ሕወሓት ነቲ ንጀነራል ታደሰ ዝተዋሃቦም ምንዋሕ ስልጣን ከይቕበሉ ዝፈጠሮ ጽዕንቶ ክልተ መማረፂ ዝሓዘ ምንባሩ ተነጺሩ ኣሎ እቲ ሓደ ስልጣን ኣይትቀበል ተልናዮ ናይ ጊዜያውነት ስልጣን ገዲፉ ኣብ ሕወሓት ዝሓረየቶ ስልጣን ኣትዩ ንጎስጓስ ኩናት ብስሩዕ ክመርሐልና እዩ ዝብል ኮይኑ እቲ ካልእ መገዲ ከዓ ስልጣን ተተቐቢሉ ከምቲ ቀዳማይ ጊዜያዊ መንግስቲ ካብ ትግራይ ክወፅእ እዩ ዝብሉ ዓበይቲ ውሳነታት ጉጅለ ሕወሓት ከይተሳኽዑ ተሪፎም እኳ ደኣስ ዳግማይ ውሽጣዊ ምክፍፋል ሕወሓት ኣቐፂሉ ኣብ ውሽጢ ሕወሓት ኣብ መንጎቶም ነቲ ጊዜያዊ ምምሕዳር ዝቃወምን ኣብ ጎኒ ጊዜያዊ መንግስቲ ዝተሰለፉን ግንባራት ፖለቲካ ኣብ ትግራይ ተፈጢሮም ኣለው እዞም ግንባራት ቀጻሊ ጸገም ህዝቢ ትግራይ እኳ እንተዘይፈትሑ ዝተናውሐ ናይ ሰላም ድሌት ዘንጸባርቑ ውሳነታት ክኾኑ ከም ዝኽእሉ እናተገለጹ እዮም እቶም ምስ ፌደራል መንግስቲ ብቐረባ ዝሰርሑ ዘለው ተጋሩ
نزها قواف كم أونتا تتغيمو من نتقم تقراي ملو مفتح كخون منقد كناديو زحقزو مقان تخونه زاقيد زتراي حدش نقري هلن بوغن سرعت أبي إذا بوليتيكاوي ودري أب تقراي كمنا عالم وانتا كعشو يكتاتلو كمزلون نعو أدمعي وسانة مخانون أنا تقلت زيو يخون مبر ليتنا الجنرال تادسة ورده إذا بوليتيكاوي مسحاب أب تقراي نابرت زتحاوسو كينات انت تغيرو نتقراي تراح زي كونس نملا إتوبيا بحدقا كمزودق أتنكي غوم يوم إذي كمزيلون كلو هوحات أباكسوم زكايدو هزوت آخبا ما خلاي كوميتي ممزبال أبالات سراويت أسعبو كمزلو فلفلات أخصماويان مرخب حفاش أرقاقيتهم قال كفلتات سراويت تقراي كابت ودب تفليوم ناب كل العفار بمخاد ناي حيل سلام تقراي متنبارو من قال أبالات جمع أبقون نجيزاوي منقست خوينهم نوستانتات حوحات من التاقو من نمفلات تخايلو حوحات أبلع العطغات حيلتات تقراي تلوو نمعقاب يتعرقوان تهالو سراويت أبقون نأيلو نزامن اللوزنبرا أكايدا مسمرو كسحت غيرو يركب بوسانه ملو دمص زفلت كابيني حوحات دما لومي مكففاله ريو حوحات عبي حمام راسي كوينو والو ابز اوان حوحات اب طابياتات تግራይ نتتصوعم اخيباتات حزبي ካብ وحدات بابل زتعدقو مليسوم زحاميون كادرتات وصاي حزباوي اخيباتات بمحسام انبيتا يسمعلو ازي حز زرأ زلو وطري اب تግራይ نت دحر وعل بريتوريا زغصله سلاحتاوي موتن سقاين زيترفه انصاراو سلام ناب عبي حدقا كينات يدفئو كان تالوه حوحات بينا كمزلا زرئين حزبي نمسلاتون ربحون نمحتاتن مقوامن كم ناي بوليتيكا حاتيات غيرو زحسبو زنبره غوغوي ردئيت زمهاره فصامه مخانو تنتن تزغلصو تريو بوليتيكا تግራይ اب 50 عامت غعزو تاريخ حوحات እናተባሃለ እዩ وسانة ماخلاي كوميتي حوحات وسانة كيناتيو أي نقبلون تباهلو بناي منبار مسل هزب تقراي ناوسنة زمزة سرعات حوحات حزوان بيد وحدات عصبات زتوسنة مملاس محدرات قدم كينات وسانة كينات لزخونة أي نقبلون كبلو كفالات محبرسب تقراي أبز تفلالي أوانات قليزهم أبز أوان دمت مناسي تقراي كيناتي ندلنيو نحنا مناسي تقراي زخفلنا يو أكال مقدال دم مفساسن مسواتني أخلنا عبانر حزن كل التفاين دلن لمعتنا ندلي دمتنا كسمع اللو كبلو تدميزهم بحتاوي انكم ممارسينا دن وعل بكترا محلاي ايو قال مرحدي ام مدرخ لوصاهم تلفزيون بلوغناكم قطري راديو بلوغناكم قطري بتخفلوهم محوراوي ميديا ጦርነት مسقام ጦርነት ملعال تتوبلو لموت من اسي يلي قرص فلطو أبانر كن لطف أين دلي لمعاتي لدلينا قرشي لدلينا هفتي لدلينا بخبر كن سنة بتلنا عسرت لا ودهم سمينتو مكفافلتي هنا كنقول قبلنا ما سوى سمينتو فابريكا كنونني عندلي أب هيوت حزب تقراي أب غزا تعاطيهم وحدات زوسنو ناي كينات وسانه أي نقبلن حزبيو كوستن زلو زبلو بوليتيكانياتات ون أي تسانون أب لعل حزبي نو كينات زوسن ماخلاي كوميتي تقبالنت يبلون دمايلهم زي عاوي وسانه كزيف وسانه سزي خمزي لولا أب تمحبرسو هيوت كندزي لأكل إمباكت خمس لخيل كافت فيدريشن كافت مأخل عدي ملء بملء خب قرار صرنا لخيل ملء بملء ناكينات كأتونا ملء بملء ناكبع صايك ملسنا لخيل وسانة نحو حات مأخل كوميتي سخونو نعم وسان كوميتي 30-40 تأكيوم كوسنو أي خلي أي جبانو من هو مسلطان دي من هو كم حلفنا تجي من يوم هنا عطاف أنت بوزي بركتو سنو فقيد لكم بمسارات حو حتى أي منيو ولا زوزي بتعم جزيف نجاري بقلد حلفة يكبو بكينات زن ترترا انو تات تقراي دما ولاد تقراي طرحا قريا وليدا ولاد مخان كوينا زبلا خوينن ابز اوان ورو كينات اب تقراي باذننا ون كنسمعو اي ندلن يبلا طرحنا قرينا اي ولاد تقراي طرحا قريا ايا ازل اصقما ابطميت اي شجر اي عرقان يدقنا غرينا ينحنا مكينا
قولي يولو لقنا جاش الراف قو يولو إنا دقنا له رئينا سينا حزب تግራይ ዘይከም ታሪኹ በብመዋሉ ብሕወሓት ብዝእወጅ ኩናት እናጽነትና መጺና ነለናን ትግራይ ኣብዚ እዋን ቁጽርና እናወሓደ ህይወትና ኣብ ኩናት ናይ ኩናት ጀግና ኣይንደልን ናይ ልምዓትን ሰላምን ጀግና እዩ ዘለና ከብሉ ባህጊ ሰላም ህዝቢ አንጸባሪቆም ሰላም ኢና እንደለን ናልባት ብዙሓት ፈላጣት ክትህልይኹም ይቅርታ ግበርለይ ተጋሩስ ና መጀመርያ ሰባት ኢና ንበሃል ከምቱ ታሪኽ ልተምሃርናዮ ግን እንደይ ኮይና ንቕመጥ ኣለና 4 ሚልዮን 5 ሚልዮን ናተባሃልና ሱን ጋና ይተወፀረ ማለት እዩ ቶም ብድሕሬና ዝተፈጠሩ 60 ሚልዮን 40 ሚልዮን በፂሖም ናይዚ ውፅኢታዩ 3000 ዓመት ሙሉ ኣብ ጦርነት ተቐሚጥና ኣብ መወዳእታ ኣይተ ሃፍቱ ኪሮስ ን50 ዓመታት ኣብ ኩናት ዘጽንሕና ስርዓት ሕወሓት ህዝባዊ ተቐባልነትን እናሰኣነ መጺኡ ታሪኹ ዘበላሸወ ስርዓት እዩ ሕዚ ድማ ንኩናት ዘዳለወሉ መንእሰይ ኮነ ህዝቢ ብሓፈሻ የብሉን ድሕሪ መባል እንትቕጽሉ ቴስት ድኮ እዚ ሓይሊ ዝኮ ቴስት ድዩ 30 40 50 ዓመት ትግራይ ምንም ትንተናተ የለይ ኣብዚ ሕዚ በጽሓቶና ኩነታት በጽሓ ትግራይ ድምንባባ ቀረባ እያ ለሕና ልተጋሩስ ይትረፍ خالي تقرنيا ليه السبيين بقى يحزد تقرأي قلت بلخونة من قدي سازتا إيدو لخكا لابز بركزود قلنا حدا اتخالا إيدو فروتهم جميرو ملوكو ايهم الفيدرال منقستي نا فيدرال منقستي تنكارك زعمزع فيدرال منقستي بعليه فدو بزحانه ناتو تنكارك زع كم تسايخلي إركز أنيا لخونو قن اب تقرأي دلاي لوت حيلي ايو حزب تقرأي سلازي حزي زلوت زي يدولي نهدا ده حيل زي دجن كخونو دخل حيل جن لجارو حيل جن يلن ሕወሓት ምድላው ኩናት ብዕሊ ጀሚራ ከም ዘላ ተፈሊጡ ኣብ መላ ትግራይ ዝርከቡ ካድረታት መንግስትነት ትግራይ ናብ ቅድሚ 2013 ዓ.ም ይመለስ ዝብል ውሳነታት እናሕለፉ ዝርከቡ እንትኾን ጎና ጎኒ ዝውሳነ ወታደራዊ ምድላዋት ክገበር ተልእኾ ወሲዶም ይሰርሑ ከም ዘለው ንምፍላጥ ተኻይሉ ነዚ ከም መርኣይ ዝውሰድ ምድላው ኩናት ኣብ ዞባ ማእከል ከተማ ዓብይ ዓዲ 15 ሚያዝያ 2018 ዓ.ም ዝተኣከቡ ላዕለዎት ኣመራርሓ ሕወሓት ወታደራዊ ምድላዋትን ወሳነ ዝበሃሉ ናይ ፖለቲካዊ ስጉምትታትን ዘጠመተ ውሳነታት ኣመሓላሊፎም ኣለው ምስ እዚ ተዛሚዱ ዝርዝር ክትግበሩ ዝተተሓዙ ዕማማት ድማ ወታደራዊ ምድላዋትን ገፋነ በህጹጽ ከቀጽል ኣብቲ በብርክ ዞባ ዝተኻየደ መድረኽ ተወሲኑ በተዛማዲ ኣብ ኩሉ አንፈት ትግራይ ኩናት ንምኽፋት ምድላዋት ከም ዝተዛዘመ ዝሓበሩ እቶም ፍልፍላት ተመለስቲ ሰራዊትን ሓደሽቲ መናሰይን ናብ ውግእ ክስለፉ ነዚ ግፋ ዝፈጸሙ ናይ ሰራዊት ኣባላት ኣብ ነፍሲ ወከፍ ወረዳ ከመደቡ ሎጂስቲክስ ብጥረ ገንዘብን ብዓይነትን በህጹጽ ክእከብ ንውጋኣትን ስዋኣትን መሸከመ ዝኸውን ስተሬቸር ብሰፊሑ ክዳሎ ክብሉ ዓበይቲ ናይ ጥፋት ውሳነታት ተመሓላሊፎም መስዚ ጎና ጎኒ ምስሓራ መሬት ርከበለዎም ዝተባሃሉ ኣካላት ተጸኒዖም ኣብ ቁጽጽር ክውዕሉ ተወሲኑ ከም ዘሎ ተረጋጊጹ ፖለቲካዊ ውሳነታትን ውሽጣዊ ኩነታትን ትግራይ ኣመልኪቱ ኣብ ዝተመሓላለፈ ውሳነ ድማ ነባር መንግስቲ ቀልጢፉ ንመመላስን ኣብ ልዕሊ ጊዜያዊ ምምሕዳር ዕልዋ ንምክያድን ኣብ ምርድዳ ከም ዝበጽሑ ተሓቢሩ ብላዕለዎት ሓለፍቲ ሕወሓት ነዚ ውሳነ ዘመሓላለፍ ዘሎ መንግስቲ ፌደራል ኣብ ከቢድ ጭንቂ ስለ ዘሎ ዝብል ስሑት ርድኢት ሕዚ እያ ጊዜና ብዝብል ባይታ መሰረት ዘይገበረ ዝጅመር ኩናት ንኽቃላጠፍ ኩሉ ክሕግዝ ኣለዎ ክብሉ ህዝባዊ ቅቡልነት ዘለዎ ከምስሉ ይሰርሑ ከም ዘለው ዝገለጸ እቲ ሓበሬታ መሃያ ሰራሕተኛ መንግስቲ የለን ናይ ክራማት መዋጽኡ ሓምሊ ይብልዑ ዝብል ድሕር ውሳነ ብካድረታት ኣቢሉ ክሰርጽ ልእኽቶ ተዋሂቡ በዚ መንጽር እቶም ላዕለዎት ኣመራርሓ ንምድላው ኩናት ዝሓንጸጽዎ ጊዜ ሰሌዳ ድማ ካብ 16 ሚያዝያ 2018 ዓ.ም ጀሚሩ ጠቕላላ ኣመራርሓ ወረዳን ጣብያን ዘሳተፍሉ መድረኽ ክካየድ ካብ 18 ክሳብ 21 ሚያዝያ 2018 ዓ.ም ድማ ምስ ህዝቢ መድረኽ ክካየድ ምድላዋት ተወጊኖም ብመዳይ ጸጥታ ኢሉ ዝጠቐሰ ሓበሬታ ፖሊስን ምልሻን ስለ ዘይእመኑ ዕጥቆም ንክገፈፉን ኣባላት ውድባት ስምረትን ወለዶን ተጸኒዖም ንክእሰሩን ትእዛዝ ወሪዱ ክብል እቲ ሓበሬታ ኣረዲኡ ዛጊድ ዘተሳለጡን ዘሳለጡ ዘለውን ምድላዋት ኩናት ድማ
بوغن وردا أبرغلن صلارن أرمي 26 أب كبابي باركيدانا مهرت دفاعي سرح كمزلو ترغاغيصو كاب سراويت هاديموم ناب دجن زمصو أبالات سراويت دما بزي وعال حدر تأثيروم نكملسو صنوع تأزاز تمحلاليفو أب تنزانيا بزتخايدة مرجع لعل 500 سبات تقتلهم BBC حزواب زوت حبريتا كم زملاختو أب تنزانيا بزتخايدة مرجع لعل 500 سبات كم زتقتلوا مرمرا زكايدة ناتا كال الرقاقيت أيلو أتي زتخايدة مرمرا مستي أب موداتا تقمتي كلتشون 17 متمرت بزتتها حزا زتفتر قونتن قتلتن نمت رايز غوم مخانوون تفليتلو انتخونا اتتوساخ مرمرا كم زدل زحبرت أبطاب اتوم قدات بمن كم زتقتلو آينة ترن اتي بريزيدنت ساميا سلهو حسن 98 ميتاوت بمركاب زتعوتتلو مرجع كاند مغنغنتا زي تساتفتلو منبارون تقليتلو كاب أخسماويان مراخب حفاش نايز ساعات زيناتات كتكتاتلو تنحكم نمكتتالكم نمسكن مزترفو مدواتنا سناي جزي